اتھاں کنے ذری چکڑ ہے۔ ݙیکھ سڳدو، حد کنے زیادہ اتھاں کنے چکڑ ہے، کم از کم 2 فٹ اتھاں کنے میٹ آیا لتھے۔ السلام علیکم ناظرین، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا میزبان سنگر عبدالغفار کنوں۔ تساں ݙیہدے پئے ہو ساݙے یوٹیوب چینل سرائیکی رونق۔ جی ناظرین، اینجھے ویلے اساں موجود ہیں ضلع ڈیرہ غازی خان، تحصیل کوٹ چھٹہ دا موضع شیرو خاص دے اندر موجود ہیں۔ اے ݙیکھو، پاݨی حد کنے زیادہ ہے اور پہلے ٻہوں زیادہ پاݨی ہے، ٻہوں زیادہ مقدار وچ پاݨی ہے، جیندی وجہ کنے ٻہوں ساریاں فصلاں وی تباہ تھی ڳئن۔ سیلاب حد کنے وی زیادہ، مقدار پاݨی دی ٻہوں زیادہ ہئی، جیندی وجہ کنے ساݙا اپݨا وی گھر ڈھہ ڳئے اور 15-16 وگھے فصل ہئی کپاس دی، او وی بالکل برباد تھی ڳئے اور ساݙیاں جہیں وغیرہ جیڑھیاں ہن، او وی ڈھہ ڳئن۔ اے تساں ݙیہدے پئے وے پاݨی دی مقدار ہݨ ٻہوں ساری گھٹ تھی ڳئی ہے۔ سیلاب ٻہوں زیادہ ہا پہلے اور لوکیں دیاں فصلاں وی برباد تھی ڳئن اور ساݙیاں وی۔ تاں ہݨ ڄلدے پئے ہیں اساں اپݨی زمین تے، تہاکوں ݙکھیندے ہیں بھئی ساݙی کتنی تباہی تھئی لاتھی۔ جی ناظرین، اینجھے ویلے اساں اپݨی زمین تک پہنچے کائنی سے۔ اے ݙیکھو ساݙی حالت، اے ݙیکھو ساݙی حالت، جتیاں ترٹ ڳئن۔ اپݨے مکان تک فی الحال کائنی سے پہنچے۔ گپݨ حد کنے زیادہ ہئی، چیکا مٹی، موٹر سائیکل وی خراب تھی ڳئن۔ بس اللہ خیر کرے، اللہ پاک مدد کرے۔ اے ٻیڑی کھڑی ہے، اے ہݨ کراس کریسوں، اپݨی زمین تے ڄلسوں۔ تہاکوں ٻݙا ہوا اپݨا رقبہ ہی ݙکھیندوں۔ جیڑھا ٻݙا پئے ساݙا رقبہ، او ہی ݙکھیندوں۔ مکان جیڑھے ساݙے ڈھٹھے پن، او ہی ݙکھیندوں۔ فی الحال ساݙی سٹوڈنٹ تھی تے ساݙی حالت ݙیکھو۔ لیکن ساکوں سادگی پسند ہے، الحمدللہ۔ اے ساݙی ٹیم ٻیٹھی ہے۔ جی ناظرین، حال تے فی الحال برباد تھی ڳئے۔ یکے بے ہوش تھئے ٻیٹھن۔ بچے کچھ اگر تھوڑے دن کی رہ ڳئی تو ٹر ڳئے۔ بالکل۔ تے حالات اوکھے ہن۔ حالات ٻہوں سارے اوکھے ہن۔ بکھ کنے اکھیں ٻاہر آندے پئن۔ اوئے ہوئے ہوئے ہوئے، داڑ وہ۔ تے حالی فی الحال پکڑی ڳن ٻیٹھوں اڳوں۔ زندگی دا اے ݙینہہ ہے جیڑھا اڄ والا ݙینہہ ہے، اے ٻہوں یاد رہسی۔ کیویں؟ قیامت کنے تھوڑا جیہا تلو ودوں تھا۔ ہاں، بالکل۔ ادھر دھپ ہے، ٻہوں ساری لڳدی پئی ہے، فیاض خان۔ بالکل، تے لڳدی پئی۔ ملک فیاض خان، ملک غفار خان، ملک آفت خان۔ چچا، تیرا ناں کیا ہے؟ تھوڑا بہت بیمار ہے۔ خالد ڈھول ساݙا کیمرہ مین ہے۔ خالد ڈھول ساݙا کیمرہ مین ہے۔ برائے مہربانی ایندے تے ترس کرو کہ کیمرے بھرائی تے خالد ڈھول نال تعاون کیتا ونڄے۔ انہیں کوں فنڈ ݙتا ونڄے۔ ایک گاڈر پکڑوا رہے توں۔ او ہݨ ڄلدے ہیں، اݙے کنے گاڈر شاڈر کڈھیندے ہیں اور تہاکوں ݙکھیندے ہیں کتنی سارا نقصان تھیا لاتھے۔ جی ہاں۔ بالکل۔ جی ناظرین، تساں اے ݙیہدے پئے وے، اتھاں ہن مال وغیرہ ٻدھیندے ہن۔ اوندے بعد اے جاہ ہئی ہک، اے جاہ وی بالکل مسمار تھی ڳئی ہے۔ اے ݙیکھدے پئے ہوسو تساں میٹ، اے جاہ دے اندر اے ݙیہدے پئے وے تساں، اے کم از کم کئی انچ دا اپݨا میٹ ہوسی۔ اے ݙیکھو، اے ݙیہدے پئے وے، اے میٹ ہی وے جاہ دے اندر۔ جاہ دے ٻاہروں تساں ݙٹھے وے، پہلے ویڈیو وچ ہی ݙٹھے وے، جاہ دے ٻاہروں جیڑھا اپݨا میٹ ہے، کم از کم او 2 فٹ the ہے۔ اوندے بعد اے ݙیہدے پئے وے تساں، اے ہاوے ککڑیں دی کھݙی۔ کیمرہ مین صاحب اڳوں آؤ، اے ݙکھالو ناظرین کوں۔ اوندے بعد تہاکوں اے ݙکھالوں اتھاں کنے، اے ہاوے چولہا وغیرہ ساݙا، ٹھیک ہے نا؟ اے اتھاں کنے روٹی وغیرہ پکائی ویندی ہے، بھاڄی وغیرہ، ٹھیک ہے۔ اوندے بعد او تہاکوں اے ݙکھیندے ہیں، سارے دوست احباب بالکل ستے پئن، اے ݙیہدے پئے وے، ٹیئر گاڈر کڈھݨے ہن۔ تے اساں آکھدے او ڄلوں، کٹھے ڄلدوں، ٹیئر گاڈر کڈھیندوں تے ہمسائیں کن رکھیندوں۔ ولا اوندے بعد جیلے بݨویسوں ولا چا گھنسوں۔ اوندے بعد ٻہوں سارے اپݨا کڑیاں وی اتھوں چوری تھی ڳن۔ اوندے بعد ٻیا سامان وی ٻہوں سارا چوری تھی ڳئے، کیونکہ پاݨی کھڑا ہا، پاݨی دی وجہ کنے اساں آ نہ سڳدے ہاسے۔ گپ وی حد کنے زیادہ ہئی، اوندے بعد پاݨی وی ٻہوں زیادہ ہا، تاں ول ساݙی جان کوں خطرہ اگر آندے ہاسے تاں، کیونکہ پاݨی دا پتہ ہے نا بھئی کیڑھی جا تے جھکا ہے، کیڑھی جا تے اچا ہے۔ آؤ تہاکوں ݙکھالوں، اے مکان جیڑھا ڈھٹھا پئے، اے کڑیاں وغیرہ۔ کیمرہ مین صاحب اڳوں تے آ ونڄو۔ اے چھت بالکل ختم تھی ڳئی، دیواراں وی مسمار تھی ڳن۔ اے ݙیہدے پئے وے، اے دروازہ۔ اوندے بعد کیمرہ مین صاحب ایݙے آ ونڄو۔ اے سارا ہک گاڈر پئے، کیمرہ مین صاحب اے ݙکھالو۔ اے ہک گاڈر ہے، اوندے بعد ٻیا گاڈر اے ہی وے۔ اے گاڈر تساں ݙیکھ سڳدو ناظرین۔ اے جیڑھی ݙسدی پئی نا، اے ہاوے واڑی، جیندے وچ مطلب مال وغیرہ ڈھکیندا ہا، ٹھیک ہے نا۔ ہک گاڈر اے ہے، اوندے بعد ٻیا گاڈر اے پئے۔ ناظرین کوں ݙکھالو نا، اے ݙیکھو۔ اوندے بعد ٻیا گاڈر اے ہے، اے ناظرین کوں ݙکھالو۔ ناظرین، اے جیڑھا مکان تساں ݙیہدے پئے وے، اے کم از کم 1.5، 2 سال پہلے میݙے والد صاحب نے خود اپݨے ہتھیں نال بݨوایا ہا۔ اے بالکل ہݨ فلڈ دی وجہ کنے بالکل مسمار تھی ڳئے، بالکل تباہ تھی ڳئے۔ اوندے بعد اے تساں ݙیہدے پئے وے، اے بور، پیٹر دا بور ݙیکھ سڳدو۔ ایندے تلے پکھا وغیرہ وی ہا۔ پیٹر تے اساں چا ڳیا ہاسے، لیکن اتھیں کنے پکھا ہا جیڑھا کہ انجھ ویلے بالکل گم تھی ڳئے۔ اتے 2 فٹ the meat آ ڳئے مٹی دا، چیکا مٹی ہے، تاں انجھ ویلے بالکل پکھا جیڑھا نظر وی کائنی آندا پیا۔ اوندے بعد ناظرین، اے تساں ݙیکھ سڳدو، پاݨی حد کنے زیادہ فی الحال وی کھڑے تھیا، دن بہ دن ہݨ گھٹدا پئے، سکدا پئے۔ اوندے بعد ساری جیڑھی فصل ہئی، اے ݙیکھو، 14، 15 ویگھے دی ہئی، او بالکل برباد تھی ڳئی۔ اے جنجھݨ وغیرہ ہا، اے سامݨے اے ݙیہدے پئے وے مال وغیرہ جنجھݨ۔ اوندے بعد اے جوار ہئی، اوندے بعد اے سارے پچھوں، اے سامݨے سارے ݙیکھ سڳدو، اے فصل ہاوے کپاس دی، جیڑھی کہ بالکل برباد تھی ڳئی ہے۔ کیمرہ مین سارے تہاکوں زوم کر تے ݙکھیسن کپاس دی فصل۔ تے آؤ ناظرین، ہݨ ایہو سامان جیڑھا بچا پئے، کیونکہ ٻہوں سارا چوری تھی ڳئے۔ اساں ہاسے اݙیں گھر سندیلہ شریف، تے اوندے بعد اتھاں اساں ہݨ پہنچدے پیوں، کیونکہ پہلے پاݨی حد کنے زیادہ ہا، انسان نہ آ سڳدا، ٹھیک ہے نا۔ تاں مال وغیرہ تے ٻیڑی دے ذریعے کڈھ ڳیوں، اور اوندے بعد ٻیا سامان وی کڈھ ڳیا ہاسے، لیکن ٹیئر گاڈر نہ کڈھ سڳیا ہاسے۔ اے بعد اچ ڈھٹھن۔ اے ݙیکھو، اے بلاک کنے چاہیے۔ اے بلاک سپیشل تھنگ نے والد صاحب نے سپیشل تھپوایا ہے۔ اے ݙیکھو، اے بلاک ہے۔ بالکل دیواراں ڈھہ ڳئن، سب شے۔ اور تہاکوں ݙکھیندے ہیں بھئی اپݨا ساݙی کیا کیا تباہی تھی۔ اور ناظرین، ہݨ اساں ٹیئر گاڈر کڈھیندے ہیں اور سیف مقامات تے پہنچیندے ہیں۔